آن آدم چم رستو. آها. پارش ویدیو نگر که چیم نشنه. آی. بیامدیم خربوزه بگیریم. چقدر خربوزه خوب خوب شی، زرد زرد. هر کس که خربوزه از ما وری خوش داره حتما بگیره. گوشت بیندیم بی. حالا ماما. گوسپو حلال کدی دیگه. سلام که خود دوستان. دوستان سلام، امید که همه شما جور باشین، سالم باشین، سر حال باشین، از این متر گرمی لذت ببرین. امروز بسیار هوا آفتابیه. دیگه. چرا اشته؟ ها؟ چرا اشته؟ با اجازه مو رفتیم، گوسفند حلال کدی خو. خو. گوشت قیله قیله کدی خو. باز بردیم دا آقای آشپز. آشپزخانه. خو. آره، تحویل کدیم. دیگه باز خون تیز شده. دیگه گوسفند خودشون خبرین دوستا که گوسفند حلال کنی دیگه چیز مونه، کالا مالا آدم خراب مونه. گوشت بوی موشی، گوسفند بوی موشی. دیگه گوشت بوی میده، دیست آدم کالا آدم، ما کالا مالا پر از خون شد. دیگه اینی تر گپا. اینا آمدیم دیگه با اجازه شما باز خانه تبدیل کردیم. پس موریم. پس موریم. آره. خب عزیزای دل، دوستای نازنین، سلام. امید که خوب و جور و صحتمند باشین در هر جایی که هستین، از هر جایی که بیننده برنامه های از ما هستین. همه شما را از صمیم قلب در ای ولاگ خو خوش آمدید میگیم. دیگه محمود جان از صبح تا حال رفته، داشت قطعاتی هم گوسفند آوردن، گوشت ریزه ریزه کردن. دیگه تازه هم در خانه حمام کرد، کالا مالا چینج کرده. دیگه ما هم آماده ایم که بخیر پس بریم طرف خانه آته مزنیا که امشو قرآن خوانی نه دیگه، نذره. دیگه دوستا از مو، مسافر ما بخیر آماده که خیلی ما دم وقتام که ویدیو نمیشتیم دیگه، خیلی نگران بودیم. دیگه خدا رو شکر که مسافر از ما بخیر و خوبی در خانه رسید. دیگه آته ما بلدیش نذر ده گردن گرفته و امشو هم کسته یک نذر داریم، خدا قبول کنه. دیگه باشین قد از مو که مو ای ولاگ خوره دیگه تا یعنی تقریبا ما ساعت 1 بجه باشه محمود، ساعت 1 بجه دیگه. دیگه ما هم موریم دو اولی دیگه. البته چاشت ما بیمزا میمان استه دیگه، بریم سی کنیم که چیز کار میشه دیگه. شما تا آخر برنامه را قد از مو باشین عزیزای دل. خربوزه بگیریم. چقدر خربوزه خوب خوب شی، زرد زرد. هر کس که خربوزه از ما وری خوش داره حتما بگیره. این گل چیز استه؟ خوشمزه کس است، نوش جان شو. واقعا خیلی آدم با خوش سلیقه و چیز بوده مقصد. این شاید هم خیلی ضرر باشه. خیلی، خیلی. خوشه. نما داره دیگه. ضرر چرا باشه؟ خیلی خوشگیله، خیلی قشنگه. علمی را کسایی مونه بیننده ها، با اجازه شما از پیش خانه شما ویدیو گرفته دیگه، مقصد بخشش کنیم دیگه. صاحب اجازه، صاحب اجازه. این تایم خربوزه دوستا، خربوزه هم خربوزه زرد مزه‌دار شیرین که محمود خیلی دوست داره. نوش جان که دیگه. جای شما دوستا خالی. خب عزیزا، ایم امو دل جگر گوسپند است که ایره بخش چاشت دیگ کدیم دیگه. سی کن چی یک دل جگر خوش رنگ و خوش مزه ده دیگه. جای شما عزیزا خالی. خب دوستای عزیز، تا ای قسمت از برنامه رو بودین دیگه. یالا ما شتم د آشپزخانه آب یخ زنم که آبی زن چاشت. میمانی رفتن خودم چی دیگه، گوشت یخنی آوردن، که نان مان دادم دیگه، دیگه کارا ظرفا جمع کردم. یالی هم درو گوشت مرغ سرخ کنم بخش یخنی دیگه. همی چای جور کردم، شیرینی و چیزا رو جور کردم، به خاطر که ساعت 4 بجه خاتون چنده والی ازو مایه مندیشنی دیگه. باش سعی کنیم که تنهایی خو چیز کار می‌تونم دیگه. فعلا همیته کم کم زده راییم، گوشت موشت رو کم سرخ کردم دیگه. باش قد شما دوستان نشان بدیم یک دفعه. دوستان عزیز، اینجا هم گوشت رو سرخ میشه و خودش رو بر کردم. گوشت کم سرخ شده، به خاطر که بخش یخنی بعض کسا هستن گوشت گوسفند چرب یا چرب یا رقم چیزا نمی‌خورن، به خاطر کم گوشت مرغ یخنی کنم. ما درو گوشت که برای منده یا دیگه شم منده اینا که بخیر بس کار میشه. خو مره. تو خانه نه، نان بخور از. خب دوستای عزیز، اموطو که شما در جریانین دیگه، زهرا جانم قد تول تبرخ رسیده دیگه، مهمان خاص. زهرا، یک سلام کن. عزیزا سلام، امید که خوب باشین، خوش باشین، جور باشین. ماه رمضان تیر شده است. در هر کجا از دنیا که هستین، یک زندگی خوش و خندان داشته باشین. در برو کسته مردکو درو میه، امزو خاطر از قدم آواز ما ماشاءالله. از بعد دیگه موگه که می بیا وقت از مو گاتر رسید اگه صدایم باره ده گوش ازا. دیگه عزیزا، امشو کسته خبر نیم، پروین شاید گفته شد دیگه. نذر کده، از کی گفته، زینو گفته یا نگفته؟ دیگه دوستان، خدا را هزار بار شکر، لالی شی مسافر بود، آمد بخیر رسید دیگه. اینالی یا نذر کده دیگه، خدا نذرش قبول کنه دیگه. مارم کوی کده، ما هم اینج خود خو رسیندو بخیره دیگه. نه، ادامه بدیم. ما داشتیم کار. کار بر خطا آمدی. مو خبری، یعنی یک ساعت استر شدی تا درگاه سین مو خبری. نه. تو رختاک دی. نه، بخشش باشه، داشتیم دیگه. خوب هستین؟ شکر. جان شما جوره؟ شاهزاده‌اش خوبه؟ خدا شکر، خدا شکر. شاهزاده نگی، آقای رسوا بگی، نی بخصوص این میزره، ها. ششتی زیر سعی یک دفعه. میگه یک چیز هستم، میگه نیم کیلو باش، مرد باش. مرد باش. مردانگی تو رسواییه. در خسته، خب اگر در بدی باشه، در خوبی باشه، در پوری خسته. یک دفعه که لج کد دیگه ازی. لج لج. آره دیگه دوستانی، تو نقلای دیگه تمام دیگه. پروین جانم رفته چای آورده دیگه، ما چای بخورم. بعد از او خسته باز بخیر بال میشه یک خدمت منی. آره دیگه، میمانا درو میه. مرتکو دیگه تبال تازه دیگ را ماتی عمران تبال نورده دیگه، چیزای شماده دیگه. چای بخور. اور پیشتر زنگ زد، گفته که آتیم میمانا باید که نان یخ نشنه، نه؟ دیگه گفت دیگ آماده دیگه. دیگه چیزا شده عزیزا دیگه. اینجا هستیم، زهرا جانم ده، خاتونم، البته بعضی دوستای نزدیک نزدیک هسته دیگه، انتون مینگرین که توشگا را آور کدی. خانه خاتونو جوره دیگه مرد. چرا چیز آوردی دیگه، این توشک آوردی. مثلا خوب توشک شما کم تفته‌ای. آه، خنوکه بخشی تابستان دیگه. خانه آماده یه دیگه، آمادگی از مو گرفته یه. مرتکو خانه روی در روی رم گفته باشه تو که ریزه ریزه شد. ریزه ریزه شد. یخنی جوره دیگه، دیگه هیچ کار نیه. خب دوستا، اینی هم گلای آتم، اینی هم باغچه‌شه که اینی گندم مندم کشت کده دیگه. اشتی که بریم محمود سکار سکار محمود. سه دیگه؟ چرا تر یک اینتر ده لاین آور نمی؟ نمیشه کن؟ خب دیگه میرم. خب دوستا، دیگه قسم میمان آمده دیگه، منتظریم باش دیگه چه وقت میه. برم درگاه قلف کو که عمران مهران او طرف نره، اون سر چهار. چرکت شده بود گفتی؟ بونچم، سه معلومات که چی قبلی نه. دو جایره منده که چیز گرم. کم سلفا ملفا کنو، اوید اوهید اوهید کنو. آن آدم چم رستو. آها. چم پارش ویدیو نگر که چیم نشنه. آی. خب، تا دو جای کم تکلیف بشید. خب، آره، میزی. بیا. نه، در خانه، ببر خانه، جای بال کن. بعد خانه. بیا. او دو جایه. یم دیگ شوروا یخنی که ما زحمت کشتم قدر دوستا. اینه تو یخنی زحمت. سکون ریز. بس. یک دانه.